السلام علیکم ویورز، سج دھج تے اپݨے سوہݨے ہونڈے کوں تیار کر تے ویندے پئے ہیں کوٹ مٹھݨ۔ اڄ ساݙے کولیگ دی دعوت ہے، دوست سارے کٹھے ہن، تقریباً پہنچ چکے ہن۔ بس میں وی 10 منٹ تک، 15 منٹ تک پہنچ ویساں۔ اور اڄ ہک پر تکلف کھانا ہے ساݙے کولیگ دی طرفوں۔ اتھاں ڄل تے جیڑھی انٹرٹینمنٹ ہوسی، جیڑھی دوستیں نال گپ شپ تھیسی، انشاءاللہ سارا کجھ تہاݙے نال شیئر کریسوں۔ تمام دوستیں نال محبتاں ونڈیسوں۔ تے بس اے ہونڈا تیار ہے، مریندے پیوں کک تے ڄلدے پئے ہیں انشاءاللہ کوٹ مٹھݨ۔ رستے وچ کوئی سٹاپ کینی، کوئی ویڈیو دی جھلکی کینی، سدھا ڄل تے ہوٹل دے اتے جھلکیاں انشاءاللہ۔ جی دوستو، اے سی الحافظ ریسٹورنٹ کوٹ مٹھݨ۔ اتھاں کے دوست پہلے آئے ٻیٹھے ہن تے اساں وی پڄ ڳئے ہیں تے ڄل تے تہاکوں دوستیں نال ملویندے ہیں۔ جی ویورز، اساں بالکل انٹر تھی ڳیوں الحافظ ہوٹل دے اندر۔ اے منیجر صاحب ٻیٹھے ہن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے اپݨے دوست ٻیٹھے ہن۔ السلام علیکم سر۔ امان اللہ صاحب، عبدالرشید صاحب، عبدالباسط صاحب اور جمیل احمد کلیا بلوچ صاحب۔ تے انہیں کوں مل گھنوں، باقی ویڈیو بعد وچ بݨے۔ خیریت سے، ٹھیک ہو؟ بس یار، جوڑی کینی آئی؟ خیریت، ٹھیک ہو؟ جوڑی رستے چ۔ ویورز، ماشاءاللہ، اے سی شیسی ٹھنڈا ماحول ہے تے ٻاہروں دھوپ دے تپے ہوئے ہیں، لیکن اتھاں آ کے سکون آ ڳئے۔ باقی ہݨ دوست دا انتظار ہے، ݙو دوست پچھوں ودن، او آون تے انشاءاللہ ولا ٹیبل بھری ہوئی نظرسے۔ سلاد کھاؤ سر۔ ماشاءاللہ سلاد آ چکے ہیں۔ جی ہاں سر، یوٹیوب تے۔ سر، مشہور تھی ویسو۔ ہاں سر۔ مشہور تو ہوئے ہو پئے۔ ڈھک چاہ دا سائیں۔ بہترین چائے، ماشاءاللہ۔ ہݨ اے معاملات گرم تھیندے پئن، بس اساں اٹھدے پئے۔ سر، معاملات ہݨ گرم تھیندے پئن، بس اساں پئے اٹھدے، کھانا شانا کھا گھدے سے۔ بہترین ماحول آ، الحمدللہ۔ سارے دوست انجوائے کیتے، رشید صاحب دا خاص طور تے بہت زیادہ شکریہ۔ انہاں نے اڄ بہترین دعوت ݙتی ہے تمام دوستیں کوں، کولیگز کوں۔ اور ویورز، اڄ دی ویڈیو تہاکوں کیجھی لڳی ہے، ہمارے کمنٹ سے ضرور ݙسیسو۔ ویڈیو اگر اچھی لڳے تو لائک اور شیئر کر ݙیسو۔ بہت زیادہ شکریہ۔ اللہ حافظ۔